نہیں، وݙا کیوں نہیں، چھوٹا کیوں نہیں، امیر کیوں نہیں، غریب کیوں نہیں، اکھاں کے نابینا کیوں نہیں؟ آؤ یاری لاؤ قرآن نال، واسطہ لاؤ قرآن نال، تعلق بݨاؤ قرآن نال۔ اللہ فرمیندے، جیندا جیندا قرآن نال یارانہ لڳ ونڄے، جیڑھا قرآن دی صحیح معنی عزت پیدا چا کرے، میکوں میرے جلال دی قسم ہے، میں اللہ قرآن دی برکت نال عزت دے تاج۔ بزرگو، عزت دا معیار کیڑھی چیز ہے؟ ٻولو۔ پتر سعودی کمیندا کھڑے، اماں اتھاں چڑھدی پئی ہے، کوئی ذریعہ معاش نہیں، بیمار تھئی ہے، کوئی دوا دے پیسے نہیں۔ پتر اپݨی اماں دو 6 مہینے دے بعد چٹھی تے لیٹر تے خط بھیجیندے، خط دے وچ ڈرافٹ جمع کریندے تاکہ اماں کھاوݨ پیوݨ چنڳا کر سڳے، پاوݨ ہنڈاوݨ چنڳا کر سڳے، اپݨا دوا داروں کر سڳے۔ چٹھی آ ڳئی ہے، لیٹر آ ڳئے، خط آ ڳئے۔ اماں ان پڑھ ہئی، کلی جھونپڑی اچ رہندی ہئی۔ پتر دی چٹھی کوں چم چٹ کر کے صندوق اچ ولا رکھیس۔ ہائے میرے پتر دی چٹھی۔ کھولیا نہیں سی۔ مرچیں نال گزارا کریندی رہ ڳئی ہے، وصلیں نال ٹکر کھاندی رہ ڳئی ہے، بیمار تھئی ہے تے چڑھدی رہ ڳئی ہے۔ کوئی بندہ پیسے ݙیوݨ تے تیار کائنا ہئی تے پتر تے وی رنج ہے، پتر میرو چٹھی نہیں بھیجی، پتر میرو پیسے نہیں بھیجے۔ اڳلی چھماہی چٹھی آئی ہے، پتر چٹھی اچ پیسے دفن کر چھوڑین، چٹھی سی چھوڑی اس۔ اماں وت اپݨے اکھیں تے منہ نال لا کے چم چٹ کر کے آہدی ہے، ہائے میرے پتر دی چٹھی۔ وت صندوق اچ رکھ ݙتی اس۔ اڳلی چھماہی چٹھی آئی ہے، اماں چم چٹ کر کے رکھ ݙتی ہے۔ اڳلی چھماہی، کئی چٹھیاں پتر نے اپݨی اماں دو بھیجن۔ آخر اماں بکھ کنے تڑپدی تڑپدی بیماری اچ چڑھدی چڑھدی مر ڳئی ہے۔ سارے رشتہ دار کٹھے تھی ڳئے جو کینجھا کملا پتر ہے جیں اپݨی اماں دو خرچے دے وی پیسے نہیں بھیجے۔ اچھا، ݙیہدے ہیں، چٹھیاں کھولیندے ہیں، صندوق دا تالا تروڑے نے، چٹھی کھولی نے، پہلی چٹھی کھولن تاں پیسے ہن، ݙوجھی کھولن تاں پیسے ہن، تریجھی کھولن تاں پیسے ہن۔ سارے رشتہ دار سر پکڑ کے ٻہہ ڳئے، آہدے رہ ڳئے، کاش اے اماں چٹھی کھولے ہا تے کݙہیں چڑھ چڑھ نہ مرے ہا، اگر پتر دی چٹھی کھولے ہا تے کݙہیں بکھی نہ مرے ہا۔ اے چٹھی کھلیندی نہیں رہ ڳئی، چڑھدی چڑھدی آخر مر ڳئی ہے۔ او یارو کھوسہ والیو، جیڑھا سلوک ماں نے پتر دی چٹھی نال کیتا، اوہو سلوک تیں میں اللہ کریم دی چٹھی نال کیتا ہویا ہے۔ اساں اوہو رویہ اللہ دے قرآن نال کیتا ہویا ہے۔ جݙاں وی چاتے سے، چم چٹ کر کے رکھ ݙتے سے، آکھے سے، ہائے اللہ دا قرآن، ہائے اللہ دا قرآن، کݙہیں کھول نہیں سے ݙٹھا، ایندے اندر صحت